ایس پی میڈیا احوال۔ ایس پی ءَ وتی لکھ ءُ پڑھ ءِ بہر سرجم کتگ ءُ نبشتہ کنوکیں دراہیں نودربراں جوانیں نبشتانک نبشتہ کتگ ءُ ادارہ ءَ پہ آہانی دلبڈی ءِ واستہ سرٹیفکیٹ داتگ انت۔ آبزرویشن ڈیپارٹمنٹ ءَ دراہیں زہگانی پرفارمنس چیک کتگ ءُ رپورٹ بنجاہی کمیٹی ءَ را داتگ کہ دراہیں زہگانی پرفارمنس ماشاءاللہ باز جوان انت۔ چہ ایشی ءَ زانگ بیت کہ اے زہگ آؤکیں روچاں انگت جوانتریں پرفارمنس پیش دارنت۔ ایس پی اسکولنگ ڈیپارٹمنٹ ءَ مراد خلیل کہ گریب ءُ تنگ دستیں زہگے ءَ ماں کیچ گرامر اسکول ءَ داخلہ داتگ ءُ آئی ءِ دراہیں ضلورت سرجم کنگ ءُ دیگ بوتگ انت ءُ مراد ءِ وانگ بندات انت۔ دگہ ڈیلٹا اسکول زہگے گمان فدا کہ چہ پیسانی سبب ءَ وانگی اوشت ءِ آماچ بوتگ ات، ہم ایس پی ءَ دست گپتگ ءُ دراہیں ضلورت سرجم کتگ ءُ داتگ انت کہ نوں وانگی بندات بوتگ۔ چہ دراہیں راج ءُ باشعوریں انساناں گوں دستبندی انت کہ راجی ءُ چاگردی دیمروی ءِ ہاترا گوں ایس پی ءَ ہمکوپگ بہ بنت تاں علم ءُ زانت ءِ ہر نیمگ ءَ تالان بہ بیت۔ تئی بہرشت بازیں توجیلے سازیت۔ منتوار۔